السلام علیکم، عمر کا کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد آتش شاہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو پنڈ منڈا 002۔ ماشاءاللہ ساݙے نال ہن اڄ یار تے بہاراں ساݙے نال ہن۔ اساں وعدہ اپݨا پورا کرݨ ویندے پئے سے دریا دے اتے، تے انہیں کوں ملو تساں، سلام کرو یار۔ السلام علیکم گائز۔ السلام علیکم۔ مبارکاں، اساں سارے چھوہر ویندے پیوں ہݨ دریا دے اتے۔ انشاءاللہ دریا ݙیکھݨ کول پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، ولا کرنے اڄ مزیدار ویڈیو شروع۔ باقی جتھاں آئے کھڑے سے انہاں ماحول تک چیک کراواں، سامݨے چیک کرو۔ اے سامݨے وے کیڑھا سپر یار؟ چانڈیا، ہاں، رند اݙا سپر مشہور ہے، چانڈیا والا سپر وی مشہور ہے۔ تے سامݨے ہݨ دریا دے پڄ تقریباً تھوڑی دیر سفر کرݨ دے بعد۔ باقی مارکا اتھائیں کر اللہ حافظ تے تھوڑا جیہاں ایہو مطلب بریک لیندے پیوں، ولا ملسوں اتھائیں کرواندے۔ Welcome back مارکا، دریا دے پڄ ڳئے سے، چیک کرو، کاؤنٹ آویندا پئے کشتی پار تے۔ بلر کیوں تھی ڳئی؟ چیک کرو، جوان پزاڑی ویندے پئے کشتی۔ ہیلی کاپٹر ویندا پیا ہوندا ہے۔ Welcome back مارکا، ویڈیو چلدی پئی، چیک کریں۔ ہاں، چلدی۔ Welcome back مارکا، آ ڳئے سے اساں دریا دے بالکل اتے۔ تاں جیڑھا سارا ماحول ہے، دریا کوں ݙیکھݨ وی ساکوں تھوڑا او محسوس تھیندا پئے، تاکہ تہاکوں ݙکھیں تاکہ تہاکوں وی محسوس تھیوے او جیڑھا ساکوں تھیندا پئے۔ ہاں، باقی چیک کرو مارکا، ہݨ تک میں ݙکھاواں چا۔ پہلے تاں ویندی پئی ہے اے کشتی، ٹھیک ہے، ولا ہݨ خود تساں اندازہ لا گھنو ݙیکھݨ کیا آندی پئی ہے۔ نال اے وی کھڑے وے۔ ہے سائیں، سنگت کوں سلام کرو۔ اے، ہیلو۔ ہاں، باقی ڳالھ سݨ گھنو توجہ دے نال۔ دریا سندھ دے تے آ کھڑے سے۔ چیک کرو، اے وی سامݨے دریا دا بالکل ککھ کائنی رہیا پیا، کشا کائنی۔ تے لوکیں وچ رڑھیں رہا ݙتے، ہر شے رہا ݙتی ہے۔ باقی ہݨ دریا کوں پتہ نہیں کݙݨ جوش ہوسی تے اے رڑھیں ویسن۔ باقی مارکا جیڑھا کجھ کریسوں تہاکوں ݙکھیسوں، فی الحال کیتے اتھیں بریک۔ مارکا اتھیں کر کھڑے کھڑے کاؤنٹ آندا پیا، میں کہیا چلو تہاکوں کاؤنٹ وی چیک کرا کے۔ وݙا ٻیڑا۔ چیک کرو مارکا، اے ٻیڑی آندی پئی ہے۔ تساں وی ݙیکھو تے اساں وی ݙیہدے کھڑے سے۔ باقی چیک کرو ماحول۔ چیک کرو مارکا۔ پاݨی ݙیکھ کتنا پیارا لڳدا۔ مارکا ڈبل ٻیڑی ہے، ڈبل، ہک تلے وے، ہک اتے وے۔ ادھے بندے تاں مارکا آ جاؤ، دریا دی سیر کرݨ، چیک کرو۔ اتوں، اتوں دے کر تھوڑا خشکی ݙسے۔ بس کافی ہے۔ بس ٹھیک۔ Welcome back مارکا، چیک کرو۔ فوٹو بݨیندا پئے۔ اساں بݨا کے نو فوٹو۔ جوان ہی بݨیندا پئے۔ چیک کرو ماحول۔ باقی تلے ڈھانڈے جوان اتھاں کرو کھڑن، بھے وغیرہ پٹݨ کیتے وی آئے ودن ڈھیر سارے بندے بھے پٹیندے پن۔ باقی دریا دی حالت تہاݙے سامݨے، بالکل کوئی شے وی کائنی۔ تے باقی اگر کوئی اپڈیٹ ہے تے تہاکوں ݙیسوں فی الحال کیتے۔ Welcome back مارکا، کہ جیویں کہ تہاکوں پتہ کہ پورا جام پور دریا سارا گھم گھما پھر ٹر تے واپس آ چکے سے گھر۔ گھر آ ڳئے ہوں، اتھاں کے سہی شی تھوڑی جئی کڈھے سے، ایزی تھئے سے۔ ایزی تھی تے میں آکھیا یار ولاگ دا اینڈ کرنا ہے، ولاگ دا اینڈ اتھیں کر کرنا۔ تے ساری ویڈیو ݙیکھݨ تے بعد تساں ساکوں کمنٹ وی کرائے کہ ساݙی اڄ دی اے ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ تے اتھیں کریندے پئے سے اڄ دی ایں مزیدار ویڈیو دا اینڈ۔ امید ہے اڄ دی اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے ساݙے چینل کوں سبسکرائب، فیس بک پیج کوں فالو۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔